دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاناں مئے مہرانی دروت سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ انچو کہ ما وتی گوستگیں مراگش ءِ تہ گوشتگ ات کہ گدان ٹی وی ءِ مول ءُ مراد بزاں ما دنیا ءِ بلوچانی، کجام بلوچ کہ کجام جاگہ ءَ نشتہ، کجام سرزمین ءَ نشتہ، آیانی زند ءِ بابت ءَ، آیانی راجدپتر ءِ بابت ءَ، آیانی دود ءُ ربیدگ ءِ بابت ءَ، یا کہ آیانی زندمان ءِ ایندگہ تک ءُ پہنادانی سیاسی ءُ مذہبی ہرچ چاگرد ءِ بابت ءَ ہبر ءُ ہال کنگ ءَ ایں۔ ما بلوچاناں بلوچستان ءِ بابت ءَ، یا بلوچستان ءَ چہ در کجام جاگہ کہ بلوچ نشتگاں، آیانی بابت ءَ ما سرپدی زوراں۔ ءُ مرچی ما گپ کناں ترکمنستان ءِ بلوچانی بابت ءَ کہ ترکمنستان ءِ بلوچ کدی ءُ چہ پیم اود اشتہ نشتگاں ءُ آیانی کساس چنکسیں اور کجام کجام علاقہانی تہ نشتگاں اور آیانی زند ءِ تب ءُ دود ءُ ربیدگ، مرگ ءُ زند، آیا گوں مئے بلوچستان ءِ بلوچاں گوں یک وڑا ایں، ہمگرنچ ایں یا اناں؟ اے بابت ءَ مارا سرپدی داں مئے تران مراگش ءِ مہمان ایں مرچی مئے دیدگیں سنگت واجہ یارجان بادینی، کہ واجہ یارجان بادینی ءَ بلوچانی شوہازگ ءِ سرا، یعنی پٹ ءُ لوٹ ءِ سرا بازیں کار کرتہ، تو ریسرچ ہم گوشت کرت کنے کہ بازیں کاراں کہ آ دنیا ءِ شہ بلوچستان ءَ چہ در دنیا ءِ ایندگہ کنڈانی تہا کہ بلوچ نشتگاں کہ آیانی توار یا کہ یک ہمگرنچی، یک لنکے نہ بوتہ، آیانی شوہازگ ءُ آیانا درگیجگ ءُ آیانی بابت ءَ نبشتہ کنگ ءُ یا تاک ءُ ماہتاکاں چاپ کنگ یک مزن مزنیں کارے کرتگی۔ ہنچو کہ افریقہ ءُ گلف ءُ ایدگہ چہ ابید آئی یک ترکمنستان یک وزٹے بوتگ کہ آ ایز اے بلوچستان نمائندہ اوں شتگ۔ مرچی ما اے بابت ءَ سرپدی زوراں۔ منتوار واجہ یارجان صاحب کہ شما آہتے مئے دیوان ءَ۔ باز منت واجہ شمس، تئی باز منت۔ جی شما، ما چونکہ مرچی مئے سرحال ترکمنستان ءِ بلوچانی بابت ءَ ایں، تو آدگہ ایشانی زند ءُ وانگ ءُ زانگ ءُ مرگ ءُ زند ءَ ما چہ پد ترا جست کناں، بلے تو وت ایز اے بلوچستان ءِ نمائندہ تو ترکمنستان ءَ شتگ ئے، تو اود ءَ تئی پٹ ءُ لوٹ ءِ مطابق ءَ یا کہ تئی مئے وزٹ ءِ مطابق ءَ، گڑا اود ءِ بلوچاناں، آیانی تاریخی اے قصہانی بابت ءَ یا کہ آ تو چے سرپدی دات کرت کنے کہ آ کدی اور شتہ اود ءَ نشتگ اور چہ پیم ءَ شتگ انت ترکمنستان ءَ؟ واجہ من ترا اے گوشی کہ چونکہ ما احوالکاری ءِ پڑا کار کنگ ءَ اتوں سک دیر، ادا ما گند ءُ نند کو استیں، پنجاب ءِ بلوچی بوتیں، سندھ ءِ بلوچی بوتیں، ہر جاگہ کہ من رست تو منی جند ءِ ہمے اشت ات کہ اے بلوچانی دود ءُ ربیدگ چونیں، ایشان وتی زبان زندگ داشتہ نہ داشتہ، تو ہمے منی بنیادی یک ذہن ءِ تہ منی است ات۔ تو من ونت، خاص کر میر غوث بخش بزنجو یک زمانگے یک اسٹیٹمنٹے است ات کہ استیں سوویت یونین ءِ ترکمنستان سوشلسٹ ریپبلک ءَ بلوچ آباد آں۔ او پدا انچو کہ استیں ما 90، 91 ءَ سوویت یونین، یو ایس ایس آر کہ پرشت ءُ پروش ءِ شکار بو، گورباچوف ءِ پیرسٹرائیکا ءِ وجہ چہ استیں، گڑا اے راہ ءُ در پاچ بوتاں۔ تو ما وتی پروگرام جوڑ کو، منی سنگتے نور خان گوں من گون اتک، نور خان محمد حسنی۔ تو ما گوں رون بلوچاں گنداں، آ وتی زبان زندگ داشتہ یا نہ داشتہ ءُ آوانی دود ءُ ربیدگ، ثقافت چون ایں۔ تو ترکمنستان ءِ باروا بگوشاں کہ سوویت یونین کہ پرشتگ ات، بازیں ملک است انت، آزاد بوتنت، 15 ءِ کساسا، ءُ خاص کر پنچ سنٹرل ایشین ملک اتنت، ایشاں تہ ترکمنستان، ازبکستان، قازقستان، کرغزستان، تاجکستان ہوار اتنت۔ تو آ ٹائما روگا یک مسئلہ نہ ات، ویزا میزا بس، ٹکٹ بگپتنے، بشتنے۔ تو گڑا ہمائی وڑا ما پلان جوڑ کو۔ ترکمنستان ءَ استم پنچ صوبہ انت۔ یکے را گوشنت اخل ولایت، بلکن ولایت، ماری ولایت، چارجو ولایت، داشخاوز ولایت۔ ولایت، صوبہ، پروونس۔ تو ماری ولایت ءِ تہا بلوچ آباد انت، آئی استیں 11 ڈسٹرکٹ انت، ضلع انت، چو کہ ماری ایں، بہرام عالی ایں، وکیل بازار ایں، سکر چاگہ ایں، نیازوف ایں، کراکم ایں، ترکمن کلا انت، اہلتن ایں، کوشکی انت، کراکم ایں۔ تو ایشانی تہا پنچ ءِ تہا، پنچ شش ءِ تہا گیشتر درا استیں بلوچ آباداں۔ و آ ہلکان تہا بلوچانی علاوہ کرغز و تاجک و ترکمن و ازبک و یوکرینی و آرمینی چونا ایشانی تعداد چکسیں، کساس چکسیں بلوچانی، تو زانے؟ چی وجہ، ترکمنستان ءِ بلوچانی تعداد تقریباً 100,000 ءَ برزا بیت ءُ کم نہ انت۔ کجام قبائل یا ٹک اودا آباداں زیادہ تر؟ اچھا، وہ جو اودا استیں، بلوچستان ءِ تقریباً 100 ءَ زیات ہر چنکا ٹک و بولک استاں۔ آ درا اودا استاں، لیکن اودا رخشانی سک زیادہ انت۔ و رخشانی انت چونکہ بادینی، جمالدینی، ماندائی، گورگیج، ماککی، او اے درا استاں، لیکن ترا بلوچانی درا قوم ما استیں ٹک اودا رسن۔ اودا بلوچانی یک خانے بوتا، کریم خان کلبالی ءِ نام ءَ زانگ بیت، آ باز نامدار بوتا۔ اے وخت کہ استیں، یو ایس ایس آر کہ جوڑ بیت، تو شاہی پد کریم خان ءَ استیں، اے گوشنت اختیار دینت سرکاری وڑا کہ تو استیں کوشکی افغانستان ءِ بارڈر اور سرخس کہ استیں ایران ءِ بارڈر گوں ترکمنستان ءَ لگانت یا گوں سوویت یونین ءَ آ ٹائما، تو ایشانی خیالداری ءَ بکا، ایشرا پورا پاور دینت، مردم دینت، سلاح دینت۔ پدا ایشی ءِ کریم خان ءِ مزن رول بی کہ اے وتی مردمانا زوریت و ہمودا کاریت آباد کنت۔ اودا استیں دریائے آمو، یک دریائے شہ افغانستان ءَ کیت، ہمے پرچے کہ بلوچ مالدار بنت، وتی ہمے استیں مالداری ءَ کننت، وتی زمینداری ءَ کننت، تو کریم خان ءِ یک بلائیں رول بی وجہ اودا ایشانا وتی بلوچانا آباد کنگ ءِ تہا۔ تو وہدے کہ اسٹالن ءِ کہ دور کیت، اسٹالن گڑا یک آرڈرے در کنت کہ ادا سرداری، نوابی، میری، متوری درا ختم انت۔ تو ہمے استیں کریم خان گوشی نوں من تو ادا نہ نندیں۔ تو آ بازیں بلوچ گونے تیار بینت۔ تو اے استیں کیت سیمسر ءَ کہ افغانستان ءَ روگ ءَ بیت، ایشانی سرا ارش کنت۔ گورنمنٹ ءَ معلوم بیت کہ کریم خان مزنیں مردمے برگ ءَ انت، تو آ لوٹیت ایشانا بداریت۔ تو انچوشی کہ ادا بازیں مردم روگ ءَ بنت و بازیں ٹپی بنت و بازیں مرنت۔ کریم خان گوشی تیربند بیت، وتی چیزی مردم ءَ رو افغانستان ءَ۔ آ مردم کہ ٹپی ءَ بنت، ایشانا پدا کارنت و اے بازیں مردمے برنت کہ شہ کریم خان ءِ یادگر ءَ دور بنت، تاجکستان ءَ آباد کننت و سینٹرل ایشیا ءِ دومی ملکاں انت۔ انچو اودا مئے براہوئی کہ استیں بلوچانی بی جہانگیر خان، آ گوں وتی براسان شمودا مائیگریٹ کنت رو ازبکستان ءَ، چیزے وخت ہمودا نندیت و دوارہ آئی براس پدا کاینت ترکمنستان ءَ۔ تو اے وڑا تقریباً 1 لکھ ءَ چو کہ 100,000 ءَ برزا بلوچ اودا استیں آبادیں۔ اور انچو چونکہ تاریخی روایت انت، ازبکستان ءَ ہم بلوچ استیں و تاجکستان ءَ گوستگیں دو سے سال پیش ادا آتگ ات، تاجکستان ءِ سفیر ڈاکٹر مالک صاحب ءَ پر آئی نام کرتگ ات، تو آئی وت گوشگ ات کہ مئے کیبنٹ ءِ، تاجکستان ءِ کیبنٹ ءِ یک منسٹر آئی ماس بلوچ انت۔ تو انچو لگی کہ سینٹرل ایشیا ءِ دومی ملکاں تہ بلوچ استاں، بلے ایشانی زبان چون انت گڑا؟ بلوچی گپ کناں یا زبان، کجام زبان ءَ گپ کناں؟ ایشانی بلوچی انچو صاف استیں، تی رخشانی ڈائلیکٹ ءَ گپ جناں۔ یہ ہمینکا صاف ستھرا انت۔ و ہما ہلک استن کہ اودا روسی نشتگ انت، آ روسی ہم بلوچی ءَ گپ جناں، ترکمناں، کرغزاں، قازقاں، آرمینیاں، اے درا بلوچی ءَ گپ جناں۔ ایشاں وتی زبان زبردست زندگ داشتہ۔ و اے کریڈٹ درا سوویت یونین ءَ رو کہ آ اودا استیں ماتی زبانانی زندگ دارگ ءِ کوشش کرتا۔ اور بلوچ مطلب ادا ہزارانی انچیں کسان کسانیں قوم و خلقت آباد انت، آواناں جنگا نہ برتہ کہ اے مخلوق، اے کسان کسانیں قوم و قومیت ہلاس مباں۔ و خاص کر اود ایک بلائیں رولے بوت عبداللہ اللہ داد ءِ کہ آئی ءَ 1930 ءَ بلوچانی کتاب نبشتہ کرتگ و اسٹوڈنٹ ہم پیدا کرتگ، ٹیچر ہم جوڑ کرتگ، کتاب۔ نہ، ایشی ما اشکتگ کہ 1930 ءَ مطلب ترکمنستان ءَ بلوچی وانینگ بوتہ، کجا وانینگ بوتہ؟ کالجانی تہا، یونیورسٹیانی تہا، کجا؟ نہ، نہ، سطح، پرائمری سطح مئے زبان بلد تو گوشتہ کنے، پرائمری سطح را یہ کتاب است منی کرا، اور ایشی براس استیں خان محمد اللہ داد ءَ منا داتگ ات۔ تو عبداللہ آزاد یک کہ تو کتاباں نویسیت اور نمشتہ کنت تو پدا ٹیچر جوڑ کنت تو ہمے اسٹوڈنٹاں چے تو آئرا پدا اسٹالاں استیں جنت و کشیت۔ تو عبداللہ اللہ داد ءِ براس کہ است خان محمد اللہ داد ہم یک چو باز شریں پیرمردے ات، گوں آئی منی ملاقات بو، آئی عبداللہ اللہ داد ءِ ہمے سئیں کتاب منا دا اور زبان بلد ءِ ایشان تہ میتھمیٹکس ءِ یک کتابے ہم استیں۔ تو آ وت ہمے کتابے بلوچانی رسم و دود و زبان و ادب ءِ بارو نمشتہ کرتا۔ آ گوشی کہ استے منا اے کتاب چاپ کنگی ات تو منی کرا زر نیست ات۔ تو منا گوشتنت کہ بھئی اے کتاب مئے سرا بہا کا، دومی ترکمان و ایشوا۔ تو گوشی من گوشت نے تخلیق انچیں چیزے چو چک ءِ پیمیں، زاگ ءِ پیمیں، مردم وتی زاگ ءَ ہچ بہا نہ کن، نو تخلیق منی۔ تو گوشی من شتن اودا ترکمنستان ءِ صدر ءَ، منا غریبی اوں کسے ملاقات ءَ نیلی، ما ہفتگے 10 روچ کپتن ہچ۔ پدا گوشی منا فکرے آت، من گوشت منا صدر ءَ ملگی نیازوف ءَ کہ گوشی آدا بلوچانی و ترکمنانی مزنیں جیڑہ ءِ ماری ءَ، تو منا ضروری گپے۔ تو آوان منا کہ میسج صدر ءَ دیم the, صدر ءَ منا لوٹائینت۔ تو من شت آدا سلام و دعا پد گوشی، پیرمرد تو چے آتگ ئے؟ من گو واجہ من آد کہ گوشتگوں کہ جنگ و دعوا اے مسئلہ آ نہ انت، منی اے کتابے، ایشرا کس چاپ کنگ ءَ نہ انت، منی کرا زر نیست انت۔ گوشی سفر مراد نیازوف ءَ ہما ٹائم ءَ ٹیلیفون زرت و اکیڈمی آف سائنسز ترکمنستان ءَ فون کو کہ استے خان محمد اللہ داد ءِ کتاب ءَ زوت چاپ کنیت۔ تو آ رو ہمودا استیں اکیڈمی آف سائنسز ءَ، تو آئی ہم یک کتابے استیں، ترکمنستان ءِ استیں ثقافت و ادب و زبان ءِ بارو ءَ۔ اے کتابانی گڑا تو گوشگ ءَ کہ اودا وانینگ بوتہ اسکولانی تہا اور اے کتاب ایشاں نبشتہ کرتگاں، گڑا رسم الخط ایشاں چی زرتہ؟ کجام رسم الخط ءِ سرا لکھ وڑ؟ اچھا، واجہ ادا چو بوتہ کہ اولی سرا کہ ہما ٹائم عبداللہ اللہ داد اے رومن اسکرپٹ ءِ تہ، رومن لاطینی رسم الخط ءِ تہ اے کتاب نوشتہ کنگ بوتگاں۔ نوں پدا گورباچوف کہ کئیت وتی واک و اختیار ءَ، اسکولانی کورس کہ وانینگ بوتگاں، آہوں رومن ءِ تہ بوتگاں تو؟ ہما ٹائم ءَ رومن ءَ عبداللہ اللہ داد ءَ نوں 1930، 35 اسکان ہمے ٹائم ءَ کہ وانینگ بوتگ۔ تو اے کتاب ہمے 1935 ءَ تیار بوتگ انت۔ تو آ ٹائم ءَ ہمے لاطینی زبان ءَ بوتگ انت۔ نوں کہ گورباچوف کئیت گڑا پدا محمد شیردل اور سید غلی محمد نور و دومی آوانی سنگت بوتگ انت۔ ایشان روسی اسکرپٹ ءَ کتاب نوشتہ کرتہ و اسکولانی تہا وانینتگ انت۔ تو اے وڑا گڑا استیں ایشان بلوچی وانینتہ روسی زبان ءِ تہا، روسی اسکرپٹ ءِ تہا۔ تو نوں من ترا اے گوشی کہ بازیں آدا کتاب چاپ بوتگ انت، واجہ بلوچانی تاریخ، ثقافت ءِ سرا، اے باز نامداریں قلمکاران، چو کہ یکے زروبین ای سال 1930، 49 ءَ بلوچی زبان ءِ فوکلور ءِ سرا مزنیں پٹ پولے کرتگ، رند ءَ وتی کتاب چاپ کرتگ۔ انچو وینکوف ءَ سال 1952 ءَ ترکمنستان ءِ بلوچانی بارو مزنیں پٹ پولے کرتگ، اے بابت ءَ وتی کتاب چاپ کرتگ۔ نام مت ایش کہ سیمی من ترا گوشیں سکلووا ساہ ءَ سال 1957 ءَ بلوچی زبان ءِ سر مزنیں کارے کرتگ، بلے اے درا کتاب روسی زبان ءَ چاپ بوتگ انت۔ استیں پیکولین ءَ انچو سال 1959 ءَ پٹ ءُ پول کرتگ ءُ بلوچ ءِ نام ءِ سرا وتی کتاب روسی زبان ءَ چاپ کرتگ۔ گفربرگ یک جرمن زالے بوتگ، آ سال 1969 ءَ ترکمنستان ءِ بلوچانی سرا مزنیں پٹ ءُ پولے کرتگ ءُ وتی کتاب روسی زبان ءَ چاپ کرتگ۔ آ کتاب اے روسی زبان ءَ بوتگاں، بلے ترکمنستان ءِ بلوچانی بابت ءَ بوتگاں، یعنی تاریخ ءِ سرا یک ترکمنستان ءِ بلوچانی بالکل تاریخ، ثقافت، زبان، ادب، کلچر ءِ بارہ ءَ بوتگ انت۔ ہمے گفربرگ اودے جندے مردماں، ترکمنستان ءِ جندے مردماں چے نبشتہ کرتہ؟ آنی لبزانک، آنی ادب چون ایں؟ آیانی تہ شاعر ہستاں، یا کہ شاعری ءِ پڑا، یا کہ ردانک ءِ؟ جی، واجہ، آوانی تہ بالکل شاعر ہم ہستیں، او آوانی تہ گوشے من ترا یک دو شعر اشکنائینی۔ ہاں، باریں۔ کے کے زی مشہور ترین شاعر اودا نامدار ترین کے اودا ہستاں؟ واجہ بازیں بوتگ انت، آوانی وتی موسیقی ہم ہستیں، وتی شاعر ہستیں، سرونز و دمبورا ہستیں۔ او من ترا یک ہستیں عشق ءِ گنوک، اے ہستیں ماری صوبہ چہ دین محمد شاعر ءِ نام انت۔ جی۔ گوشی در خدائے نام کہ وش انت بے منی موجیں دلا، آ تو نشتوں یک دمانے چم کپت بے ما دلبرا۔ کاگد انت دیمے تپوک انت لب مثال ءِ کاگدا، گردن و گریہے پہ براہن نقش کرتہ زرگرا۔ اچھا، دگہ یک جستے اش کہ ما اشکتگ کہ تئی جند ءَ اود ءَ ترکمنستان ءِ صدر ءِ کتابے نبشتگیں رجانک کرتہ، پد ایشی دیمدرائی ہم منی خیال ہمانگو بوتگ، شما شتگ ات، اے بابت ءَ تو چے سرپدی دات کرت کن ئے؟ واجہ شمس، اے بو کہ ما کہ شت وتی وزٹ کو، اے اکتوبر 98 ءِ گپے۔ من و منی سنگت نور خان تو مانا ما بلوچی لبزانک ءِ خاصیں نمبرے ما در کو۔ اے نمبر در کو ما ترکمنستان ءِ ایمبیسی ءَ دیم the. ترکمنستان ءِ ایمبیسی ءَ پدا وتی آزادی ءِ روچ ءِ درگت ءَ مارا استیں اکتوبر ءِ ماہ ءَ ہمودا استیں 27 اکتوبر اتت تو 98 اتت کہ ہاں، تو مارا لوٹائینت ہمودا دعوت ءَ۔ تو میریٹ ءَ ایشانی ریسپشن اتت۔ آئی ءَ مارا باز بیا بخیر کو۔ جی۔ سپر بردے نیازوف سفیر ءِ نام اتت۔ تو منا گو بادینی تو وتی بلوچ ءَ مزنیں کارے کرتہ، من وش اوں۔ بلے شیشی تی اے کارا، اے استیں ریسرچ ورک ءَ مئے ترکمنستان ءَ مزنیں نامے رستہ۔ تو اے ہم مئے پدا شروع بو۔ تو آئی ءَ پدا منا لوٹ کو کہ مئے ترکمنستان ءِ صدر ءِ کتاب سپر بردے نیازوف ءِ، حالانکہ سکیں کارے ءَ مئے تہ 3 سال ءَ کوشش کو، 3 سال ءِ تہ ما را رجانک کو۔ او آئی گوشگ ءَ منا انکا ترکمنستان ءِ بلوچ ءَ منا باز زاری منت کو کہ واجہ تئی سر ءَ پہ ما ٹرانسلیٹ کر، پرچہ کہ صدر ترکمنستان ءِ صدر ءِ کتاب 50 زبانانی تہ ٹرانسلیٹ بوتا۔ او مئے گہ بلوچانی زبانا بہ بی تو مئے خاطرا مئے نام ودی دا مارا عزت و شرف رسیتے کہ بلوچاں کرتا۔ تو من گڑا ایشرا ٹرانسلیٹ کو، ایمبیسی ءَ کتاب وت چاپ کو۔ او پدا ایشی استے خصوصی طور ءَ منا لانچنگ سرمنی ہمودا اشک آباد ءَ بو، اودا من شتن، اودا بلوچ لوٹائینگ بوتتنت، شہ ماری ولایت ءَ، شہ دومی صوبہ ءَ کیپٹل ءَ، تو آوان ادا استیں پرفارم کو، چاپ بو، دول ءِ تہ لٹکی چاپ بو، اور استیں ہمیں روحنامہ ءِ بارو ہم شعر مہر گوشتاں۔ او منا گوشتی تو ہما ایشانی کلچر منسٹر تہ جنینے آں۔ منا گو تو بلوچی ءَ استیں گپ جن و آ دومی بلوچ کہ استیں، آ استیں ٹرانسلیٹ کنتے ترکمن زبان ءَ۔ تو منا بلوچ ءَ استیں ترکمنستان ءَ گو گوشی اے پروگرام سک مزن ایں، صدر ءِ پروگرام ءَ دا اے لائیو را پورا ملک ءِ تہ بوت کنت، مئے شمئے ڈائلیکٹ ءِ تہ من تی لفظان ءَ بلد مہ بیم، گڑا تو پہ من جوان ئے۔ گڑا من پدا انگلش ءِ تہ وانت، پدا نیاما چیزے بلوچی ءِ گپ جت۔ تو اے لائیو پروگرام بو، آدا بلوچ سک وش بوتن، لیکن منا سک خوار کو، 3 سال من پہ ما بلوچانی گوشگ ءِ سر ءَ کتاب ءَ ٹرانسلیٹ کو۔ تو اے صدر ءِ سفر مراد، چی کتاب ءِ چی موضوع سر ءَ، ٹاپک چی ءِ کتاب ءِ، بایوگرافی ءِ، سفرنامہ اے چی؟ کتاب اصلا ہما صدر ترکمنستان ءِ کہ بوتہ، استے اے سک کسان بوتہ، 1948 ءَ یک مزنیں زمین چنڈے اشک آباد آتا۔ اے کہ بچتا، ایشی ماس، ایشی دومی براس گوار درام استیں مرتگ انت۔ اے کسانیں 3 سالے زاگے بوتہ، اے پدا مزن بوتہ، تو ایشرا سرکار ءَ وانینتا، تو ایشرا گوں وتی قوم و راج ءَ باز مہر و دوستی بوتہ، تو اے ہمے وتی قوم ءِ لائف سٹوری ءَ درا نوشتہ لائف سٹوری ءَ وتی بزگی ءَ گوشی عیدانی روچا و خاص کر کرسمس ءِ روچا من وتی سیالان ءَ فون کرتن، منا کسے وتی گسا نہ لوٹائینتے۔ استیں من برین آئی گسا، منا پس ماس نات، ایشی پس استیں جنگ عظیم ءِ تہ مرتگ ات، جنگ بوتگ ات و ماسی ہما ارتھ کوئک ءِ تہ۔ تو ہمے وتی یادداشتانی کہ ٹرینا شم ترکمنستان رو تا استیں سینٹ پیٹرزبرگ ءَ ہمودا وانی وتی قصہ و وتی ترکمن ظاہر ہمے استیں ثقافت و شاعر و ادب آنا نازینگ ہمے چیزاں۔ جی، اچھا، یار جی، من دگہ یک جستے من ترش کناں کہ سوویت یونین ءِ زمانگ ءِ ہما دور ءِ اور مرچیگیں زمانگ ءِ ترکمنستان ءِ تہا فرق چی ایں؟ واجہ اے تی باز شریں تو جستے کو۔ سوویت یونین بوتا کہ اودا سوویت یونین یک پس و ماس ءِ وڑا بوتا۔ ہما چیز، ہما کپ ءِ چاگر ترکمنستان ءَ بوتا، ازبکستان ءَ یا یوکرین ءَ یا ماسکو ءَ یا بیلورشیا یک قیمتے نہرے بوتا۔ انچو درستانی گس یک وڑا بوتگ انت و درستان سرکار وانینتا، آوانی دارو درمان علاج سرکار ءَ کنائینتا و آ ٹائم ءَ آ سک آسودگ بوتگ انت۔ نوں کہ پیر و کماشیں مردمان ءَ من جست کو تو آ گوشتا ما یتیم بوتن، سوویت یونین ءِ پروشگ ءَ پد ما یتیم بوتن۔ نوں پرچہ کہ کیپیٹلزم ءَ آت۔ آ ٹائم ءَ وانگ مفت بوتا، ورگ مفت بوتا، گردگ مفت بوتا، ہرچی کہ تی ڈیوٹی داتہ تو ہما وڑا۔ و پورا سوویت استیں یونین ءِ تہ چیز برابر بوتگاں۔ آ ٹائم ءَ بلوچی ءِ استیں ماری ولایت ءَ ٹی وی ءَ پروگرام بوتگ اَنت، ریڈیو ءَ پروگرام بوتگ اَنت۔ نوں وختے کہ سوویت یونین پرشت و 90، 91 ءَ پد کہ اے استیں نوکیں گورنمنٹ آت، ایشی ءَ پدا ہمودا تو گوشت کنئے کہ استیں قوم پرستی شروع کو، ایدگہ قومان ءَ نظر انداز کنگ شروع کو، صرف آ ترکمن، ترکمن بہ باں، روسی ہم درآیگ شروع کرتن، دومی یوکرینی وتی ملک ءَ، روسی وتی شتن وتی روس ءَ۔ او ادا نوں کیپیٹلزم ایشت ات کہ وانت نہ کناں، نوں اسکولان ءَ پیسہ بدئے، کالج انسٹیٹیوٹان ءَ پیسہ بدئے، او تو اے یک عذاب جوڑ بو۔ ہمے خاطر ءَ اے چون است نوں اگرچہ راہ و در پاچ بوتگاں، بلوچ اودا بزنس کناں، پیش ہمیدا کاتاں بزنس کرتاں کوئٹہ، کراچی ءَ، نوں کمکیں آ ڈیولپ بوتاں، نوں دبئی ءَ روان، ترکی ءَ روان، کمکیں مالی، لیکن ہما غریب کہ استاں روچ پہ روچ ءَ بزگ باں۔ نوں اکرم دشتی آ ٹائم ءَ اسپیکر ات، سوویت یونین است ات، وزٹ کرتگ ات ماسکو ءَ، پدا اشک آباد ءَ شتگ ات۔ آ دوران ءَ گوشی 40 و 50 اسٹوڈنٹ باں، ہما اسٹوڈنٹ ءَ ما وت دیستہ، ملک داد نام انت۔ نوں کہ ما شتن 98 ءَ چار اسٹوڈنٹ بلوچ من دیستوں کہ ہاسٹلانی تہا اتنت، ہماوانی ما انٹرویو کو۔ تو مزنیں ڈیفرنس استیں کہ سوویت یونین ءِ وختا آ ٹائم ءَ تئی زبان ہم پریزرو ءَ، آ وختا ترا وانینت ہم، تئی صحت ءِ ہم خیالداری بوت۔ اودا ایش است کہ ہر زالبولے اگاں 10، 12 زاگ آورتگ ات، شہ ماسکو ءَ ہر یک خصوصی سرٹیفکیٹے اور یک گولڈ میڈلے کہ اے شیرزالیں زالبولے، ایشی ءَ 10، 12 زاگ آورتا اور آوانی زاگانی خاطر پدا سوشل سیکورٹی ءِ زر ہم داتنت۔ تو آ یک شریں دورے بوتگ۔ نون آ پیم نہ انت، آ پیم آزادی ہم نہ انت، وانگ ءِ تہا بلوچ ہم پدا روگ ءِ تہا۔ البتہ ترکمنستان ءِ جند یک باز سیریں ملکے، اودا گیس سک باز انت۔ ترکمنستان ءَ تو گوشت کنے کہ سنٹرل ایشیا ءِ کویت انت۔ اودا ترکمنستان ءِ تہا گیس فری، بجلی فری اور وات فری انت اور است انت پٹرول سک ارزان انت، منرل آپ ءِ باٹل است انت، بوتل گران انت، بلے پٹرول ارزان انت۔ سیریں ملکے، آسراتی داتہ وتی مردماناں۔ لیکن چو آزادی استیں، آ پیمیں نیست کہ تو گوشئے جمہوریت انت، تو گپ بجن، تو وتی فکرا دیما ببر، آ نہ انت۔ اگاں وختے آ ادا شریں وڑے آ اے ڈکٹیٹرشپ ادا ہلاس بیتیں، او بلوچ مطلب درا آزاد باں یا شریں وڑے آ، چو پاکستان ءِ وڑا سو کالڈ اگاں ادا جمہوریت بیتیں، بلوچ ادا ٹھیک ٹھاک سیٹ زرت کناں او دیما شت کناں پارلیمنٹ۔ انی گڑا ایشانی بلوچانی تہا چوشیں سیاسی یا قومی چو فکرے است کہ چو اکیڈمیز نی حوالے یا پارٹی نی حوالے وتی یونٹی ءَ یک یکجائی ءَ کہ ایز اے بلوچ وتی آئی نمائندگی بہ بی، چوشیں ہستن تنظیم یا ادارہ؟ اودا نہ سر، اودا تو پارٹی نیست انت نا۔ اودا پارٹی نیست انت، بلاک انت، کس ءَ را روگ ءَ ہم نیلاں۔ او سک سختی انت۔ اے وڑیں چیز سیاست کس کرت نہ کن، یک کہ ہما پریزیڈنٹ انت، تنکہ نہ مرتا پریزیڈنٹ انت اور تنکہ زندگ انت ہمائی واک و اختیارات انت۔ نوں ظاہر اے وڑ دور نہ ماناں، کرا کرا بدلی کئیت انت، انچو سنٹرل ایشیا ءِ دگہ یک مردمے بوتہ ترکمنستان ءِ کہ ناکو جان محمد، ایشی کجام میان استمانی جنگاں بہر زرتہ و کئی مردم بوتہ ایشی بابت ءَ چے؟ واجہ شمس، بالکل، ڈاکٹر ناکو جان محمد ءَ استے ما شتگ ات، وت دیستگ ات، ملاقات ہم کرتگ ات و آئی انٹرویو ہم کرتگ ات۔ اے ڈاکٹرے بیتیں اور اے سوویت یونین ءِ نیمگا ایز اے ڈاکٹر دومی عالمی جنگ ءَ استیں گون بیتیں و اے وت گوشگا کہ من جرمنی ءَ استیں ٹپی ہم بوتوں۔ تو اے بلوچانی خاطر ءَ باز فکر مند ات۔ ایشی تو بلوچستان ءِ گپا کہ بجتنے، ایشی ارس ریت انت و گوشی بلوچ پرچے چو عذاب انت و بزگ انت و بلوچانی تہا بایدیں ہوری تپاکی بہ بیت و یونٹی بہ بیت۔ تو ما گوں آئی نشت و گپ جت و وتی کسانا کرتے۔ اے مزنیں آئی پدا جنکے استیں ڈاکٹر ماجان، و یک شریں ڈاکٹرے اودا استیں، بلوچانی تہا استیں، خدمت کنگ ءَ انت۔ تو اے بوتگ انچو بلوچ ہر فیلڈ ءَ، اسپورٹس ءِ تہا ہم بوتگ انت سوویت یونین ءِ وختا، و میڈیکل سائنس ءَ ہم بوتگ انت، چیا کہ آ وختا وانینتگ اش۔ جی۔ و نوں شادوک انکہ چیز گندگ بئیگ ءَ نہ انت۔ ایشانی، من دگہ یک جستے تر کناں، ہاں، کہ ایشانی رسم و دود یا کہ مرگ و زند یا سور و آروس، ایشانی چو مئے وڑایاں یا کہ ہما نیمگ ءِ کلچر ءَ یا کہ ثقافت ءَ گوں نزیک تراں؟ ایشانی وجہ استیں چونکہ رسم و دود است نا، جی۔ واجہ شمس، ایشی من یک مثالے مند ءَ دیستگ اوں، دومی جاگہ منا گندگ ءَ نئیت بلوچستان ءَ۔ تہ اگہ یک روچا پنچ گسا روئے، پنچ گسا روئے گندئے، اودا پنتا پنچ پس کشگ ءَ بیت۔ اگہ تو نان نہ ورئے اودا، آ پہ وتا باز بے شرفی محسوس کنن کہ مہمان آتا و منی گسا نان نہ واشو۔ ترا ضرور آ پر تا پس کشن، دو لقمہ نان ءَ ورئے گڑا روئے، لیکن مردم دو ٹائم یا زیادہ زیادہ سہ ٹائم نان وارت نہ کنن۔ تو انچو بوتگ کہ تو تی روئے گاڑی اوشتارینئے، یکے گسے دیما دومی نیمگا، دومی ءِ گس انت، تو آ ترا ضرور نندارینی، ترا نان دنت ترا۔ نوں پدا دومی جاگہ تو گوشئے واجہ پہ من ادا نان کرتگ انت، سبارگ تیار انت، روچ ءِ نان تیار انت، آ گوشی نہ منی ءَ دئیگ ءَ نہ است انت، نان بور۔ اور آئی دومی بلوچی رسم و دود انت، کاسدی انت، سانگ انت، لب انت، بجار انت، سرد شودی انت، نامبندی انت، سرتراشک انت، سنت انت، زاگانی سہون، طلاق انت، پرس فاتحہ انت، و مہمانداری، اے دراہ استاں۔ اے دراہ ہما وڑا استاں۔ ایشانی پوشاک کمکیں چو شمے، ہمے چو ما گفتان ما گوشن پندول، آ پیما نہ انت، چو افغانی وڑا۔ ہما نزدیک تر زی است انت، پندول آ نیست انت۔ تو باقی وتی زبان، ثقافت اور پاگ مندیل بندن گوشنت لنگوٹا۔ تو استیں بلوچی گد و پچ زیادہ نہ، پینٹ و پتلون ءَ ہما پیما استے کننت، لیکن زبان زبردست زندگ ہے، زبان وتی زندگ داشتگ۔ جی منتوار واجہ یار جان بلوچ کہ شما آہتے مرچی مئے دیوان ءَ مئے چاروکاں سرپدی داتاں۔ تئی باز منت واجہ، باز منت واجہ۔ جی شرفمنداں، چو کہ شما اشکنگ ءَ اتت، چارگ ءَ اتت، واجہ یار جان بادینی کہ ترکمنستان ءِ بلوچانی بابت ءَ گوشگ ءَ، ایش یک جوانیں کارے کہ مرد یکے وتی وڑا وتی وس و واک ءِ سرا اینکہ جاگہاں سفر کنگ اور مردمانی شوہاز کنگ و آیانی کلچر اور زند ءِ بابت ءَ نبشتہ کنگ و یا کہ کتابانی تہا یا روتاکانی تہا یا میڈیا ءِ تہا ایر کنگ، اے یک مزنیں کارے۔ بایدیں ادارہانی تہا اے وڑیں ریسرچ اور پٹ و پول بہ بی۔ ما ہمے گوشگ لوٹاں اور یکیں کلوہ دئیگ لوٹاں کہ بلوچ چاہے کجام دنیا ءِ کجام جاگہ نشتہ، یا کہ بلوچستان ءِ تہا کوہ سلیمان، یا کہ رخشان، یا مکران، یا کہ ایران ءِ تہا، یا کہ گلف و دبئی و ایدگہ دریں ملکانی تہا نشتہ، دراہیں بلوچ ءِ وتی یک نیوکلیسے یا کہ مرکزے ہما بہ بیت اور اے مرکز ہما زمانگ ءِ وہد ءَ بوت کرت کن کہ یک یونٹی، یک لنکے، یک رابطہ، یکے دومی ءَ را اشکنگ اور سرپد بوگ ءِ یک تسلسلے، راہے جوڑ کرت بہ بیتیں۔ گوں ہمے دانکہ مرچیگیں مئے مراگش ہمدا آسر بیتیں۔ زندمان شمئے وش بات۔